آسٹریلیا دے وچ سٹ ڳئے میں ہݨ زبیر، کھانے دے وچ چینل زبیر آ ڳئے، اور اساں آ ڳئے ہیں ہݨ ڈاکٹر مقصود کنے، اور سامݨے اوندی کلینک ہے۔ تے تساں سوچیندے پئے جو کیوں آئے؟ اساں ایں واروں آئے ہیں، میری ڈیڈی دی ہے طبیعت خراب، اوندا دوا گھنݨ ہے، تے اساں آکھے کیوں نہ اتھیں ولاگ شروع کر گھنوں۔ اڄ جمعہ دا ݙیہاڑا ہے، تازہ تازہ جمعہ نماز پڑھ تے گھر ڳیوں، پاݨی شاݨی پیتے تے اوندے بعد ولا اساں دوا گھنݨ آ ڳیوں۔ جمعے توں بعد اساں ڳیوں تھلی تے گوشت گھدے سے، ولا واپس ویندے پئے سے۔ تے اتھوں دا کلفیاں کھادے نے، او سامݨے الرحمت کلفیاں والے کنے۔ تساں اگر ریگولر ویور ہو تو تہاکوں پتہ ہوسے جو اساں ہر پھیری اتھوں کلفیاں کھاندے رہندوں۔ اگر کھیر نہ ہووے تاں، کھیر ہووے تاں ولا کھیر پیندے رہندوں۔ تے او آکھدے پئے ہن اڳے یار اڄ نہیں وی ولاگ بݨایا نا، تاں روز ایݙا ہی پیندوں، اساں انہیں دکان تے ضرور ولاگ بݨیندا رہندوں۔ او آکھدا پیا کہ اڄ نہیں وی بݨایا، میں کہیا موبائل گھر ہے، اساں جمعہ نماز پڑھے تے اتھوں ولا اساں کہندے گھدی ہوں گوشت۔ جنہیں جان والے میرے چینل کوں سبسکرائب نہیں مارے، جلدی جلدی مارو سبسکرائب، تے شروع کریں بھائی جی مزیدار ویڈیو۔ باقی یار اڄ میری سکول کنے چھٹی تھی ڳئی، کیویں سکول کنے چھٹی تھی ڳئی؟ اڄ میں سکول نہیں ونڄ سڳیا کیونکہ یار میری اکھ دے وچ درد آ، کیڑھی وجہ کنے اکھ دے وچ درد آ کہ یار اکھ دے وچ میرے کوں چھوٹا جیہا کل نکل پئے، کل تساں سمجھدے ہو یا نہیں سمجھدے؟ کیا ہے اوئے؟ اے کیا چیز ہے؟ کیا ہے؟ بٹیرا ہے۔ بٹیرا ہے؟ اچھا۔ تے او چھوٹا جیہا پھوڑا اکھ دے وچ نکل پئے تے ہوں کوں ولا ابو کنے کھوائیں وغیرہ، گند وغیرہ کڈھوائیں تے او ہݨ کول سیٹ تھی ڳئے اکھ، نہ تاں سویلے اتنا درد آ کہ سکول میں کونی ڳیا۔ تے انشاءاللہ ولا سویلے ڄلسوں تے ولا ہوں کنے اتوار والے ݙیہاڑے ولا چھٹی ہے۔ چلو اگر میری ڈیڈی دا علاج تھیندا پئے، اوویں زیادہ تے طبیعت خراب کونی، لیکن اوویں بوتل لاتی ہے نے۔ تے باقی وار تساں سوچیندے پئے ہو جو اساں کیڑھی سواری تے، اتھاں ساݙا موٹر سائیکل وی کونی کھڑا۔ تے اساں آیوں چاچے نواب دے کٹھے، کیونکہ چاچے نواب دی کار ہے۔ میری جیڑھی ڈیڈی ہے نا، او تھوڑی ٻڈھڑی ہے، تے ہیں وار ولا ٻڈھڑی دا موٹر سائیکل تے آوݨ مشکل تھیندے۔ ولا اساں آکھے چاچے نواب کوں کار چھکیا تے ولا اتھے ہی اساں پڄا چھوڑ۔ اوں دے بعد ولا چاچے نواب آکھیا کہ میکوں شہر تھوڑا جیہا کم ہے، تے میں کم تھیا آواں تے اوندے بعد ولا جانے ولساں۔ اتنے تک تساں وی دوا گھن گھنسو، تے میں وی ول آمساں تے ولا انشاءاللہ تہاکوں چاتی ڄلسوں۔ تے حالی چاچا نواب وی کونی آیا، او شہر ہے۔ تے حالی ہݨ بوتل لاتی نے، حالی اساں کوں دوا گھنݨ کوں دیر ہے۔ ماشاءاللہ یار، ہݨ اساں فارغ تھی ڳئے ہیں، دوا شوا گھن تے، تے ہݨ اساں چاچے نواب دے انتظار کریندے بیٹھے ہیں۔ تے چاچے نواب شہر ڳئے تے اساں فون وی کیتے تے اساں پچھے تے کتنی دیر ہے؟ چاچے نواب نے آکھیا کہ میکوں 10 منٹ دیر ہے، میں بس ہݨے آیا، شہر کنے نکلدا پئے۔ باقی اساں ہݨ 10 منٹ ویٹ کریندے ہیں، آ ویندے تاں ولا ڄلدے ہیں گھر۔ جی دوا شوا گھن تے ہݨ فارغ تھی چکے ہیں تے چاچے کوں فون کیتے سے، اساں آئے چاچے دے کٹھے ہاسے کار دے اتے، تے چاچا اڳی تے شہر کم ڳیا ہے تے اساں آکھیا سے اتنے تک اساں دوا گھن گھنسوں تے چاچا اتنے تک اڳوں کم تھی تے ولا واپسی ول آمسے۔ ہݨ کال کیتی سے کہ با میں رستے دے وچ ہاں، 10 منٹ تک تہاݙے کنے پہنچ ویساں۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، تے باقی ہݨ ٹائم تھیندا پئے 5 دا، پچھوں والی بال والے دے فون تے فون ہن، کتھاں ہیں، کتھاں ہیں؟ میں آکھیا میں دوا گھندا ودا، میکوں تقریباً 10 توں 15 منٹ لڳ ویسن، او کنے بعد میں آندا پیاں۔ باقی اساں دوا شوا گھن گھدے سے، ہݨ چاچے دی انتظار کھڑے ہیں، جیویں ہی چاچا آمدے تے ولا ڄلدے ہیں گھر دی طرف۔ اے شے بھائی میں سݨیا نا، اڳے چھاتی دا مسئلہ ہووے یا پتہ نہیں، شکیل بھائی کوں ݙسیندا پیا کہ میں اتھوں دوا گھدم، ہک چیک تے اڳے میکوں اتھوں آرام ہے۔ کہیں کہیں دا نسخہ اچھا ہوندے ٻہوں ہی زیادہ۔ اے کوئی حکیم ہے؟ ہاں، حکیم، نسخے دا حکیم بݨا لیندے ہیں۔ حکیم محمد حسن۔ ہاں، جیڑھے حکیم ہوندے نا، انہیں دے اے نسخے ٻہوں ہی زبردست ہوندے۔ انشاءاللہ یار، چاچا نواب آ ڳئے، کار ݙیکھ تے یار، کار ݙیکھ گھنو تساں تے اساں باقی ہݨ دوا شوا گھن گھدے تے ہݨ ڄلدے پئے ہیں گھر دی طرف۔ ماشاءاللہ یار، اساں دوا شوا گھن تے ہݨ اساں پہنچ چکے ہیں چوہان پٹرول پمپ دے نال۔ اے والی بال سارے ملانے کھیݙدے رہندے ہن۔ تے اتھے ہی شعیب بھائی آکھیا میں لانا ہوں، سامݨے شعیب بھائی وی ٹیم دے وچ کھڑدا پئے۔ تے ولا میں ابو کوں آکھیا، میں کہیا میں وی اتھے ہی لایا وینداں، گھر میں کلھا ڄݨا کیا کریساں، گھر نہ کوئی ٻیا چھوکرا کھیݙݨ والا ہوندے، نہ کوئی، سارے ایݙے ہی آ ویندے۔ میں کہیا میں ایہو والی بال تے کھڑ رہنا۔ ولا ابو آکھے چلو توں کھڑ ونڄ۔ باقی ݙیکھ گھنو گیم چلدی پئی ہے۔ شعیب بھائی دے وی بال آ ڳئے۔ شاباش۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ پچھلے جمعے تے کہاں آوے؟ پچھلے جمعے گھر آوے۔ گھر آوے؟ چھٹی آئی؟ اچھا، والی بال تے کون آوے پچھلے جمعے تے؟ والی بال تے کون؟ یار ممتاز بھائی، جمعے دے جمعے گھر ہوندے تے ہر جمعے دے جمعے اتھے والی بال تے ہوندے۔ پچھلے جمعے تے کون آوے، او پچھدا پیا، ایں واسطے مونجھ وی بݨی آندی ہے۔ تیکوں ساݙے واسطے مونجھ آندی ہے؟ آ تیرے ݙو دفعہ گھر آیا۔ ہک دفعہ کہ جمعہ پڑھ تے آئے ڳئے نے، ݙوجھی دفعہ کہ دوا لواں۔ اڄ ہمیں نالے میں گھر آمو۔ چھٹی آیا؟ چھٹی کہاں ہے، میری اکھ درد ہے، میں سکول کوئی نہ ڳیا۔ ہاں۔ خیر ہووے۔ اے لڳے، شاباش۔ شکیل بھائی دی بال گھمدی ویندی، نیٹ لڳ کے ڈھائے بندے پٹے نال۔ ماشاءاللہ یار، یوسف بھائی وی آ ڳئے، کیونکہ انہاں دے گھر چوہان پٹرول پمپ دے نزدیک ہی ہے، تے والی بال تے آ ڳئے۔ تے اے ڄمے وی میݙے عذاب واسطے۔ او کیویں یار مذاق کرے بھائی، یار دوست ہے، تے میں اتھاں کھڑا، میں پتہ کونا جو اے وی آیا ودے۔ پر تے میں کتے کھڑا، والی بال ݙیکھدا کھڑا، اے پیا پچھوں اکھی تے ہتھ ݙتے۔ ایں جیڑھی اکھ دے وچ درد آ، کھٻی سائیڈ والی اکھ دے وچ درد آ، ہوں اکھ دے وچ انگل جو لڳی ہے، تے اکھ چوں وی ولا درد تھیندا کھڑے۔ باقی یار ناراض نہیں تھیوݨا، تیں نال مذاق کیتے ہم، ٹینشن کائنی، او مذاق تھیندی رہندی ہے ہک ٻئے نال۔ کئی ٹائم میں مذاق کر گھناں، کئی ٹائم میں۔ او کیا کریندا ٻیٹھے؟ لڈو کھیݙدا ٻیٹھا۔ آپاں والی بال انجوائے کریسوں، لڈو کوں چھوڑو۔ توں ویندی تاں ونڄ، میں والی بال انجوائے کریساں۔ خیر۔ خیر ہووے۔ شاباش۔ اے کہن یار، ٹھنڈا زیادہ پیویندا ہی کونی میں۔ دندے دے وچ درد پے ڳئے، اتنا ٹھنڈا پاݨی۔ اے ݙیکھو، چلو مشین ہے نا اے وار۔ یار کیڑے؟ ہاں، اے مشین ہے۔ میری ڳالھ سُݨ یار، کھیݙی کیڑے ویندی؟ میری تاں ڳالھ سُݨ، ݙسے نا۔ تاں میچ کھیݙدے کھڑے نا، بول نہیں۔ یار، کرکٹ توں روح چل ڳئے۔ کرکٹ توں روح چل ڳئے۔ اچھا، تاں وی ہم سی نہ کہیں نا یار، او دے۔ او سب یار، کرکٹ کھیݙدے کھڑے نا۔ یار، اب والی بال تے کھیݙوں، کرکٹ کوں چھوڑ۔ ٹھیک ہے، صحیح۔ ہاں، اُݙے ہی ڄلدوں، سامݨے اتھاں نال دا کھیݙدے کھڑے۔ نال دا ہک نوں چوکا۔ اتھوں ہی ڄلوں ہے، ہݨ انہاں دا میچ سٹارٹ تھیا کھڑے، اوویں آپاں ونڄوں ہے، اگر شروع توں میچ کھیݙے نا، ولا آپاں کھیݙاوے نا، ولا ڄلوں ہے۔ لیکن او پہلے تے کھیݙدے کھڑے، میچ انہاں دا پتہ نہیں پورا تھیا ہے یا کائنی۔ ولا ونڄݨ دا فائدہ ہی کونی۔ نالے اتھوں ہی ویسو اوقات ٹرپݨی پمدی، پروں کھڑے۔ ایݙے انہاں دا کوئی رستہ کونی۔ اے ماشاءاللہ جی شو روم ہے پمپ دے نال۔ ݙیکھو ماشاءاللہ نویں نویں ڈیزائن دیاں کاراں ہن۔ اے ݙیکھو، اگر تساں کار گھنݨی ہے تاں اتھوں آن تے خرید لو، تہاکوں ہک نمبر تے نویں کار ملسے، 0 میٹر۔ پاک مڈ وے موٹر۔ ہاں؟ چپ چپ۔ او سامݨے یار میرا دوست ٻیٹھے، اساں لک لک تے ویسوں کو ویسوں۔ کیا تھی ڳئے اوئے؟ اس دا گپ ہی وچ وار۔ او میرے دوست وی ایسے کڑے گرے جو میرے کڑے راون۔ بس ہݨ پروگرام تو ایندا وی وڑ ڳیا تے ساݙا وی وڑ ڳیا۔